سلام كما يتخونو كبراتنا كبران تخاتلتي تقراي برودكاست سيرفيس چانلنا بعد زالي سلتكاتلو بالبنا مسكن فتوات تخاتلتنا سلام تبعكم تكالنا بحاجر جزي هستات ميت شحكوم تعماوي البومونانو زي تسمعنا تحقواس كنقلت نفتو او عدنا زرزلو سقات تغنتيتو مزاينا ناي فورنسنيتن نعاوتن لوتن نعرق سلام نكحوان اب تقراي زلو تمزاولت وقناتنا اب السودان زلو استسدد وقناتنا بفلاي كل هزبنا دمه بحفشا زحلفت اقمن زبان كنتيتو زمت زمن رهوان سلام نكجبرلو سناي تمنيتنا نقلز ببزلهم ود ما سناين من يلكم فتوات تقاتلتنا مريتكم سلتكاتولنا بلبنا مسكن يوسخ وينك يتعرم وي معبل يترف ويغزل تبل وريتوتاتكم كنسمع كنقبل قرباتنا ابناي channelنا ريتو موهاو بوتا حسابكم كتبوا لبواب مغرب ناب ارستات حدشتن اقدستن حبريتاتنا الساعات كنسغاغركم ኣብ ቀጽሪ ቤት ምኽሪ ትግራይ ሓደጋ ነታውጊ ኣጋጢሞም ብዛዕባ ጉዳይን ዘብጽሖ ጉዳትን ታሉ ድማ ዝምልከት ሓበሬታ ካብ መቐለ ረኺብና ኣለና። ጀነራል ታደሰ ወረደ ብወገኑ ብድሕሪ ነታውጊ መግለጺ ውጽኢሎም ፓርላማ ኢትዮጵያ ናይ እገዳ ስጉምቲ ወሲዶም ወይዘሮ ኬርያ ኢብራሂም ዝተወዘፈ ቤት ምኽሪ ምምላስ ዘይኮነስ ዝተወዘፈ ኩናት መቕጻሊ ክትብል ከሲሳም ኣመሓዳሪ ዞባ ምብራቕ ትግራይ ብወገኑ ምምላስ ነባር መንግስቲ መንቀል ኩናት ኣይኸውንን ክብል ሞጊትሎም بوغن إيرترا حيل عمام مخاتا كم زغمت سمع لهم بخالي حبريتا إيران قبل الحبرات إمارات عرب مدقعت فنيا نزعتم من كالوت أقدست زيناتاتن حيزنا لنا مساناتنهم بقدامنت بارلما ኢትዮጵያ ናይ ገዳ ስጉም ተወሲዶም ጋዜጣ ሪፖርተር ኣብ ናይ ሰንበት ሕታሙ ሰበስልጣንን ስነጥበባውያን ኢትዮጵያ 98 ቢልዮን ብር ከም ዘመቱ ምጽብጻቡ መዘራረብ ኮይኑ ቀጽለሎም 98 ቢልዮን ብር ማለት 5 ካብ 100 ዓመታዊ ባጀት ኢትዮጵያ ማለት እዩ እዚ ሓበሬታ እዚ ምቅልዑ ስዒቡ ኣብ ላዕሊ መራኸቢ ብዙሓን እገዳ ተነቢሩሎም ቤት ምኽሪ ወከልቲ ህዝቢ ብሶኒ ሚኒስተር ፋይናንስ ኣብ ዘቕረቦ ናይ 9 ወርሕ ናይ ስራሕ ፈጻጽማ ጸብጻብ ገምጋም ጋዜጣ ሪፖርተር አዲስ ማለዳ ሓዊሱ መንግስታዊ ዘይኮኑ ናይ ውልቀ መራኸቢ ብዙሓን ተረኺቦም ከይጽብጽቡ ከልኪሉሎም ናይ ጋዜጣ ሪፖርተርን አዲስ ማለዳን ሓዊሱ ናይ ውልቀ መራኸቢ ብዙሓን ጋዜጠኛታት ኣብ ኣፍ ደገት ቤት ምኽሪ ክትኣትዉ ኣይትኽእሉን ተባሂሎም ክኽልከሉን ከለው ከም ሃገራዊ ቴሌቪዥን ኢቢሲን ኦቪኤንን ዝኣመሰሉ ግን ተፈቒዱሎም ከም ዝኣተዉ ሪፖርተር ጸብጺቡሎም ቋሚ ኮሚቴ ጉዳያት ፕላን ባጀትን ፋይናንስን ምስ ሚኒስተር ፋይናንስን ተጸዋዕቲ ትካላትን ብምዃን ናይ 9 ወርሕ ትልማ ፈጻጽማ ጸብጻብ ንምግምጋም ካብ ንጎ ሰዓት 2 ፈርቓን ጀሚሩ ኣብ ኣዳራሽ ኣኼባት ቤት ምኽሪ ዝተተሓዘ መደብ ንክጽብጽብሉ ዝሓለፈ ዓርቢ ንጋዜጣ ሪፖርተር ጻውዒ ሰሪቡ ነይሩ ይኹን እምበር ሶኒ ግን እገዳ ኣንቢሩሎም የህዝብ ተወካዮች ምክር ቤት ዛሬ የገንዘብ ሚኒስቴሩ በሚያቀርበው የ9 ወራት የሥራ አፈጻጸም ሪፖርት ግምገማ ላይ ሪፖርተር ጋዜጣን ጨምሮ የግል መገናኛ ብዙሃን እንዳይዘግቡ ከልክሏል። ምክር ቤቱ ክልከላ ያደረገበት ምክንያት ግልጽ አልተደረገም። ሪፖርተርን ጨምሮ የግል መገናኛ ብዙሃን ጋዜጠኞች በር ላይ መግባት አትችሉም ተብለው የተከለከሉ ሲሆን እንደ ኢቲቪና ኦቢኤን ያሉት የመንግስት መገናኛ ብዙሃን ግን ተፈቅዶላቸው እንደገቡ ሪፖርተር በቦታው ተገኝቶ ለመታዘብ ችሏል። بخالي حبريتا إيران ناول على حبرات إمارات عرب مدقعت فنيام كاب إيران ستتكوس 4 بلاستيك مسايلات حبرات إمارات عرب إلى ما جيران كم ستتكوسات قليل لهم تماثل من قدي إيران نابز مدقعتك أب حبرات إمارات عرب فجايرة أبزركب مخزن ندادن إندستريوي مأخلن نايدرون مدقعت فتمام حبرات إمارات عرب دحرت مدقعتي برتع بارح أو كم سل على قليل ألام نز مدقعت سيبو حد العلوي بعد سلطان حبرات إمارات عرب نسينين كم زقلتوا أمريكان إسرائيل نابز غضل 24 ساعة طابل على إيران هنا مفدمت قاعد ككايرين تبايلو كم زصب فليتهم زمت قاعد زي ابت زوازلو طر نابزل على الدرجه السكاغر كوينو كساب حزب وغان ايران بوغ استوها توسخ مبريلان بخالي غاز بريزيدنت امريكا دونالد ترامب نفوكس نيوس زاو حبريتام ايران اب مصابو هورموز ننقداوين مراخبن اسنيا زحلفا مراخب وغ امريكان تداتقع كاب غص مدري كتحكخ بمالا فرارحوم مدبر تلفزيون فارس ايران حنتي بهورموز كتحلف زفتنت مركب امريكا بميسايلات علامه كم زغبرتان نتا مركب كتملس كم تجددتن كتحبرن كلام ما خلايت ازاز امريكا سينتيكوم غنا زوصو حاسوتي بمالنت يقولم امريكا خلت مراخب اسنيا بتمصابو كم زحلفت كتجلص انكلا مع قناه زينا ايران كم بريس تيفي غنا اتش امريكا زبلت صعد حاسوتي بلام ناستات حد ورحي هادي زنبره ግጭት ዳግማይ ናብ ሓደገኛ ኩናት ከይምዕብል ይስጋሎም
بوغن إيرترا حيل عمام مخاتا كم زغمت سمعهم إيرتراوان نسقر دباو جقونا حبراو حيل عمام أقيمهم توهيل لهم إيرتراوان تقالستن فتحين هقدفاو سقر دباو جقونا نمكات حبراو حيل عمام وقيمهم زبل تبصاب نواتايم اتي زوات غازيطا مقلت كم زحبرو إيرتراوان تقالستن فتحي بوغعي هقدفاو سقر دباو زغط نمكوام زعلامو حيل عمام أقيمهم اللهم زي إيرتراو حيل عمام مخاتا نسقر دباو جقونا بتحت زبل سم زغم حبراو حيل عمام كوينهم نتنا نهارب عم مخاد زركب أو إيرترا بزل سرعة محدران لخواتون أنصار إيرتراويان تنطاطفتن محبركوماتن أو دياسبورا زفصم سغر دباوي ناي صغطي عمصات نمقطامن نمقوامن زكايد سرحات قالسن موحدن مسناين كنطف مخانو اب مغلطيو حبيرو زركاب از بسرعه قدف اب لعل دليت فتح زفصمو زلو ناترر ام خد زركاب بخلنتن استودبه سغر دبان طفتات اب لعل دياسبورا محبركوم مقوام زخل منقدن مركاب اورحنا يزوسد زي قارط زتن مييطن وصيتو إيرتراو حيل عمام مخاتن سغر دباو ጭቆና كأوم غيرو ليبل تحبريتا سغر دباو تكبارات ጭቆና ካብ أسمرا بزفنا ممرحتات زغلس بإمباستات ጉጅላ ግደፍ ተዋሂዱ ኣዝዩ ብዝተወደበ አገባብ ከም ራብዓይ ግንባር ጂ4 ዝፍለጥ ፖለቲካዊ ማህበረሰባዊ ሃይማኖታዊ ትካላትን አጋፈርቲ ፕሮፓጋንዳ ዲጂታላዊ ሚዲያን ስክዒታት ዝትግበር ይክብሉን ሓቢሩሎም እቲ በግደፍ ዝትግበር ስግረ ድባው ጻጢ ናይ ሓሶትን ምድንጋርን ሓበሬታ ምዝርጋሕ ቃጻ ምስርጣይ ምፍርራሕ ምንጻል ኣካላዊ መጥቃዕቲ ጮያ مسمام كنصلا ሳይበራው መጥቃዕቲ ኣብ ውሽጢ ኤርትራን ዝርከቡ ቤተሰብ ምብስባስ ስርዓት ሕጊ ዓቅበቲ ሃገራት ተጣይምካ መሰረተ አልቦ ክስታት ምምስራት ዘጠቃልል ኮይኖም በዓለም ደረጃ በኤፍቢአይ ይኹን ካልኦት ዓለም ለኻዊ አካላት ከም ልሙድ ተግባራት ስግረ ደባው ጭቆና ከም ዝፍለጡን ይሕበር እዚ ሓበራው ዕማም ድማ ነዝን ምካት ዝኽሉ ሓበራው ሓይል ብምፍጣር ንክመጽ ዝኽእል በደላት ግደፍ ምካት ስርሑ ጀሚር ከም ዘሎ ይሕበር ኣብ ቀጽሪ ቤት ምክር ትግራይ ሓደጋ ነታው ግምግጣም ይንገረሎም ጀነራል ታደሰ ወረደ በወገኑ መግለጽ አውጽኢሎም ቤት ምክር ትግራይ ሶን ሚያዝያ 26 2018 ዓ.ም ጻኺባ ጸውዮም ሪፖርት ፕሬዝዳንትን ሽሙኛታትን ከቀርብዮም ተጸውዮም ነይሮም ቤት ምክር አባላት ትግራይ ንህዝ ጻኺባ ተአኪቦም እዮም እቲ ሶን ዝተጀመረ መስርሕ ምድላት ንባብ ሪፖርትን ምትኻብን ኮይኑ እቲ ስሩዕን ዝርዝርን አኺባ ድማ ሶልስ በወጋ ክጅመር ምዃኑ ክግለጽ ጸንሕዮም ኣብዛ ገዳስ ዝተባለ አኺባ ዝቀርቡ ቀንዲ አጀንዳታት እዞም ዝስዕብዮም ጸብጻብ ስራሕ بدكتور دبرتين قبل مكايل زغرب زرزر ريبورت حدش شمنياتات شمت عفو قباين بريزيدنت نتخلل وكلناتات قداي ملعل وكلنا مسؤول تاسرو مكيارات زكاة مخان تحبيريهم زاخي بازكاي زلو هاب تقراي استفلالي بولتكا مقصاصات هاب زرايل زلوان كوينو اما خالزقن او قزرا داراش بيت مخر كل تقراي حدقا نتاقو تفجم تباهيلو زي اوشت اي قبي الداراش بيت مخر تقراي نايفنج نتاقو تفجم زل حبريتا بوغن طعام تحيلتات زوز خوينو بوليس بزعواز زهابو مبرهي وسان زعبا خوين اب زهابو وقتي تخاتلنا كنقرب وينا غازطኛ ወልደ ምህረት ገዛይ ኣብ ዘርግሖ ፈላማ ሓበሬታ ገን ኣብ ሰብ ዝበጽሐ ጉዳት የለን ኢሉሎም ሎም 26 ሚያዝያ 2018 ዓ.ም ካብ ሰዓት 2 ምሽት ኣብ ከተማ መቀለ ክፍለ ከተማ ዓዲ ሽምድሑን ፍሉይ ቦታ ብከተማ መጽኻ ደደቤት ምስ በጽሕኻ ናብ ኣንፈት ደጀንን መግለስ ቤት ምኽርን ዘፈላልህ መንገዲ ኣስፋልት ምፍንጃር ነታው ገጋጥሙሎም እቲ ምፍንጃር ነታው ኣብ ሰጣሕ ጽርግያ ተፈንጅሩ ኣብ ሰብ ዝበጽሐ ጉዳት የለን ክብል ሓቢሩሎም ድሕሪ ሓበሬታ ነታጎግን ጀነራል ታደሰ ወረደ መግለጽ አውጽኢሎም አቀዲሙ ቀትሪ ኣብ ዝነበረ አኺባ ኣብ መኸተስተዋፈራ መኻይን በዓይነትን በመልክዕን كحسان كملسا كابيني غزاو محدار وسينيوم كابيني غزاو محدار تግራይ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ዘትዩ ነትውሳነ ሕሊፎም ካቢኔ غزاو محدار تግራይ ሶኒ ሚያዝያ 26 2018 ዓ.ም ኣብ ሳለጡ አኺባም ኣብ ጆኖሳይድ ኣብ ኩናት ብዝተፈላለዩ ኣገባባት ናብ መኸተስተዋፈራ ናይ ውልቀን ትካላትን መኻይን በዓይነትን በመልክዕን كحسان ናብ ሰብ ዋናታተን ምላስ ዝምልከት ነዚ ጉዳይ ጻሪ ውሳነ ሓሳብ ከቀርብ ብዝመደበ ኮሚቴ መኸተመ በገስ ቀሪቦም ቢሮ መንገድን ትራንስፖርትን ተሓባብሮ ቢሮ ፋይናንስን ምትሕባር ሃፍትን ቢሮ ንግድን ቢሮ ፍትሕን ከም ኮሚቴ ኮይኖም ውሳነ ሓሳብ ከቀርቡ ገዛዕይቱ ሃይብሎም ተማሳለት ካቢኔ ኣብ ናይ ቀዳም ሚያዝያ 24 2018 ዓ.ም ውዕሉ ሕቶ መስፋሕፍሕ መሬት ሜጋ ሕትመት መምሕያሽ ደንብ ኮሚሽን ፖሊስን ዝምልከቱ ብዝርዝር ውሳነ ሕሊፎም ብድሕሪ ድማ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት መልእኽቲ ጊዜያዊ መምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዘርጊሕሎም እቲ መልእኽቲ ከም ዝብል ዘበናት ዝቁፀረ ምስ ደግ ሓይልታት ዝተገበረ ናይ ኩናትን ሰላምን ጉዕዞና ኣብ ውሽጥና ዘጋጥሙ ናይ ምክፍፋል ሓድነትን ናይ ቃልስን ዓወትን ታሪኽና ዝገጠሙና ኣዝዮም ከበድቲ ሕልኽላኽን ፈተናታትን ሓሊፍና ከም ህዝቢ ሓዚ ኣብ ዘለናይ መድረኽ በጽሕና ኣለና ተኾነ ግን ብሄራዊ ባህግና መጻዕድልናን ጽባሕናን ብግቡእ ስለዘይመለስና ዝሓለፈ 5 ወይ 6 ትውልዲ ኩናት ዘይጋጠሞ ወይ ብሰላም ዝሓለፈ ትውልዲ ኣብ ትግራይ የለን ሓዚኹን ጽባሕ እውን ተኾነ ካብዚ ዝሓለፍናይ ታሪኽ ዘናግፍ ስትራቴጂን ተግባራዊ ምንቅስቓስን ከይገበርና
نقصل لنا ودو حوحات سرعة فريسو سرعة زتكام ناي 17 عامتات كوينات بعوض كزازم زي ربرب تقارلو زكايدا أو تاريخ حزب تقراي ناي ملعته حزب حدنت فاتيرو نمنتون كبرون لعل مسوات كفيلو عوض كرقاقز استغال السام دحريو هابزنور 27 عامتات مسرتاو زبال بوليتيكاون ايكونومياون لوطك مزقاب أو هنصات سباو هافتي أو كل أمياتات لعل معوالة فاتيرو كل مدى لوطك كرقاقزن تساتفو كله زحات حزب مفتار زخالم هاقراوي زوباوي جيوبوليتيكان عالم بزقباس لستردام أو تاريخ إثيوبيا زنوح عدم زلو سلامن محبر إيكونومياو لوطن كمزا مريح تراس تتصاوتو الدبيام أبزي قعزو بزحات زحالفو زي مسلوس تحلال خفتناتات نايم ردان مريحو مستقارن تخلص لزنمرام ببقيزيو نبعال زحدس تبابنيان تمهارين استراتيجي كاميرا رحن قرصن يعبالن حزبن سلزنمرايو أبتزبت أحزب صحا ودب حوحات انتخون قنا بزحالف 10 عامتات كاب حدا ودقاس ناب كالي ودقاتنا تسقاقرنا أب هاجر زنمرنا بوتا مولو بمولو سينا أب تقراي ستوسنالو أب لعل جنوسايداو كينات استفزملو حق منقستاوي وسناتنا سانالو كمزب استفنغلنالو حق منقستي كبريلنا واغاز غفلنالو قررنا كساب زنقع دمت سمعنالو حق منقستي كيد حننا زترفلو كبيد مسواتي خفيلنا استبصح سمع بريتوريا أب زي تتقبرلو صباح كوينات بسلالنا حزيز لنالو مدرق أبتانا في سلام كويناتن منغوزلا أزيا قطان من قد حيزنا نتصادفلهم كي تغنططت صنحه دمنا كوينات كسرب زخللو بغللو ناب كوينات شتحيلنا كناتولو أب نخل كونتات لنا أبزوان بعينتو تحستون وتصيتون أب تاريخنا قطيونا زي فلت حدقين يفتنا نتانا قدلنا أبز فتنا زحزون نايمو داق عدلنا سفيح انت مسلون كم هزبي حد خوينا كنقصل زلنا انكو امارات ادمان زفتنا بصنعات محلاف طرحيوم قطيبنا كابزل استحلال خصقه من مسكار بستلمدن بنايت مال تمكرن لمدن نبعلنا اسرات كيرنا نحلف وان يكونن هلخن انا زبلكو طرحن زبل تحساسبان نايت تصقم عنقوت بزي قدس زقطم يقطم كابزبل حزب تግራይን ሃገርን ከባቢያዊ ጂኦፖለቲካን ዓለምን ዘይምርዳን ይዝኸውን ምንጭ ውድቀትና አመራርሓ ምዃን ተደጋጋሚ ዝተገለጸ ጉዳይ ንኹነታት ብብስለት ኣብ ምግምጋምን ሎሚ ብቕጥዑ ፈሊጡ ናይ ጽባሕ መፍትሒ ዘይምራይ ዝተፈለዩ ሓሳባት ምድፋን ንስትራቴጂ ብታክቲክና ገጠምካ ዓቕምን ጨዋዳን ቃልስን ህዝብን ምምሳን ኣብ ክንዲ ምዕሳልን ካብ መከራ ዘውጽእ ሓሳባት ምእካብን ሳጓን ጸለመን ክትምህዝ ድቃስ ምሳን ናብ ዝወረደ ፖለቲካ ትግራይ ሕዝውን ናብ ውድቀት መንገዲ የምርሕና ከም ዘሎ ሓበይኻ ዝሕባ ኣይኮነን ሓደ ተሓሳስባ ሒዝካ ኣብ ጸቢ መድረኽ ወሲንካ ንውሳነኻ ተቐበሉ ኢልካ ዝተፈለየ ሓሳብ ብዘይገድስ ዝደገፈካ ጥራሕ ሒዝካ ብምቕጻል ዝፍጠር ተወሳኺ ሓደጋ እምበር ዝፍታሕ ፀገም የለን ናይ ዘይልናሉ ፀገም መፍትሒ ልዕሊ ዓቕሚ ዝኾነ ፖለቲካዊ ውዳበ ልዕሊ መንግስትን ልዕሊ ዝኾነ ውዳበን ውልቀ ሰብን ልዕሊ ስልጣንን እዮም ብዙሓት ደቂ ትግራይ ኣብ ዝሃለው ውዳበ ይሃለው ከም ውዳበ ይኹን ከም ውልቀ ሰብ ንናይ ባዕሎም መፍትሒ ሓሳባት የቕርቡን ክስምዑ ይደልዩን ኣለዎም ተጋሩ ካብ ፀገም ዘውፅእ መፍትሒ ኣብ ምንዳይ ንእከበሉን ሓድነት ንፈጥረሉን ምቹው ኩነታት ኣለዎም ካብ ዘውፅእ ኣብ ዘይገድስ ኣይሰምዕን የልካ ኣነ ዝበልኩኹም ጥራሕ ዝብል ኣካይዳ ውፅኢቱ ካሊእ ዙር ውድቀት እዮም ወሲን ኢልካ ብሓይሊ ክትፈፅም ምሕሳብን ምፍታን ድማ ዝገለደ ሓደጋ እዩ ዝተፈለየ ሓሳብ ዘለዎ ከክንዲ ናይ ሓሳብን ስነ መጎትን መድረኽ ምፍጣር ፀማም ዝኔብካ ፀላእ ጌርካ ምስላፍን መፀለምታን ሓሶትን ዝዓብለሉ ኣዝዩ ተመሊኹ ዘሎ ዝበስበሰ ፖለቲካ ውድቀትና ዘቀላጥፍ እዮም ኣብ ከም ዝበለ ጉዕዞ ቀጻሊ ዘጋጥመና ውድቀት ናይ ሓደ ውዳበ ወይ ውልቀ ሰባት እንተይኮነስ ከም ህዝቢ ኢና ዋጋ ክንከፍልን ክንወድቕን ኣብዚ ግዜ ዘሎ እዋናዊ ፀገም ነፈታትሑን ከም ህዝቢ ሓደ ክገብረና ዝኽእል ምቹው ኣጋጣሚ እንትኾነውን ሕዚ ዘሎ ኣፈላላይ ንቃዕን ሰፍሐሉ ኩነታት ኮነ ተባሂሉ ይፍጠረሎ ሕዚ ህዝቢ ትግራይ ካሊእ ዙር ውድቀት ክሽከመ ይግባን ስለዝኾነ መላእ ህዝቢ ትግራይ ብሓፈሻ ብፍላይ ድማ ኣብ ከም ዝመሰለ ኩነታት ዋና ግዳይ ዝኾኑ መናእሰይን ኣዴታትን ነዚ ኣብ ሓደጋ ዘእትወና ዘሎ ጥበብ ዝጎደሎ ናይ ፀገም ኣተሓዛን ኣፈታትሓን ውሳነን ቅድሚ ናብ ሓደጋ መሊእና ምእታውናን ምብትታናን ደው ከተብልዎን ነዚ ሓፂር ናይ ሽግግር ወቅቲ ዝኾነና ካብ ብዙሕ ኣማራፅታት ናይ ይህን ምሂን መድረኽ ተፈጢሩ ምዕሩይ ሓሳብ ክመፅን ክትገብሩ ፃውዒት ይቐርብ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ተስፋይ ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሚያዝያ 26 2018 ዓ.ም ዝብል መልእኽቲ ኣመሓላሊፉሎ ጀነራል ታደሰ ወረደ ወሲን ኢልካ ብሓይሊ ክትፈፅም ምሕሳብን ምፍታንን ድማ ዝገደደ ሓደጋ እዩ ኣብ ዝበለሉ ዕለት ተመሳሳሊ መግለፂ ዘውፅእ ሳልሳይ ወያነ ትግራይ እውን ባህግን ሕርያን ህዝብና ዝፃባእ መልሰት ህልውና ዘይብሉ መንግስቲ ፍጹም ተቐባልነት የብሉን ክብል ተቃዊሙሎም ሳልሳይ ወያነ መግለፂኡ ሕወሓት ኩሎም በርታት ዘተ መይጥን ምርዳን ተጋሩ ሸጊሮም ብጉልበት ስልጣን ናይ ምብሓት ተግባራቱ ብቑልዕ ይቕፅል ኣሎ ቀዲሙ እውን እንተኾነ ፖለቲካ ስልጣን ትግራይ ንልዕሊ 3 ዓሰርተታት ብሒቱ ዘለቐ ውዳበ ምዃኑ ርዱእ እኳ እንተኾነ ካብ ስሩዕ ፖለቲካ ውዳበ ወሪዱ መሳርሒ ንስልጣን ዝናሓንሑ ጉጅለታት ካብ ዝኸውን ዓመታት ተቆፂሩሎ ከም ውፅኢቱ ድማ ጠበንጃ ብሕታዊ ናይ ፖለቲካ ፀወታ ሕግብ ምግባር ውልቀ ሰባትን ጉጅለታትን ብጉልበት ናብ ስልጣን ምድያብን ምውራድን ቀፂሉሉ ዝበለ ኮይና እዚ ሎምቕነ ዝተጀመረን ብሽምምላስ ተወንዘፈ መንግስቲ ዝግበሩ ዘለውን ናይ ኣዳራሽ ተዋስኦታት ካብ ክውን
ቅንነት ሕግን ሞራልን ኣዝዮም ዝረሓቑ እዮም እዚ ሓይሊ ኣብ ኮረቻ ፍትሓዊ ሕቶታትን ጠለባትን ህዝብና ተወጢሑ ሕቶታትን ጠለባትን ህዝብና ከም መላዓዓሊ ብምጥቃም ህዝብና ናብ ዝኸፍአ መከራከቱ ሕርዲግ ይብል ኣሎ እዚ ምልኣተ ህዝብን ብሄርነት ሒዝካ ዝግበር ጠላዕ ምምላስ ክልላዊ መንግስቲ ብህፁፅ ደው ይበል ክብል ፀዊዑ ኣሎ ብኻሊእ መዳይ ብሄራዊ ሓድነትን ስምረትን ህዝብና ዝሕድስ ህላውን ቀጻልነትን ብሄረ ትግራይ ዘውሕስ መሰረታውን ብሄራውን ጠለባት ህዝብና ንምምላስ ዕድል ዝፈጥር ሰላም ኣብ ጽኑዕ መሰረት ዘንብር ዕማም ብሄራዊ ዘተ ግብራዊ ንምግባር ኩሉ ሓላፍነት ክዋጻእ ይግባእ ዝበለ ሳወት ህዝቢ ትግራይ ገጢሞ ዘሎ ከቢድ ፈተና ንምብዳህ ዘኽእሉ መፍትሒ ሓሳባትን መዋጾን ካብ ምሕባር በኺሩ ኣይፈልጥን ሕዚ እንተኾነ ህዝብና ካብ ብተና ብሄርና ካብ ምጥፋም ዓድናን መረበትናን ድማ ካብ ቀረመት ዘናግፍ መዋጾ ንኹሎም ተጋሩ ዝውክል ኣካቢ ጊዜያዊ መሰጋገር መንግስትን ትጣየሽ ምዃኑ ክገልጽ ይደሊ ክብል ኣፍሊጡሎ መምላስ እቲ ናይ ቀደም መንግስቲ ኣካታዕ ኮይኑሎ ወይዘሮ ኬርያ ኢብራሂም ዝተወዘፈ ቤት ምክሪ መምላስ ዘይኮነስ ዝተወዘፈ ኩናት መቕጻሊ ክትብል ከላ ኣመሓዳሪ ዞባ ምብራቕ ትግራይ ዶክተር አብርሃም ሓጎስ መምላስ ነባር መንግስቲ መንቀል ኩናት ኣይኸውንን ክብል እዩ ዝምጉት ግዛኣትና ይመለስ ክንብል ከለና ኩናት እዮም ደልዮም ዝብሉ ህዝብና ይመለስ ክበሃል ከሎ ኩናት እዮም ደልዮም ዝብሉ ካሊእ ውዕል ፕሪቶሪያ ይተግበር ክበሃል ከሎ እውን ኩናት እዮም ደልዮም ዝብሉና ዘሎ ኣካላት ንህዝቢ ትግራይ ንምድሓን ሰላማዊ መንገዲ መሪፅና ክንሰርሕ ከለና ስናብ ኩናት ይዘምርሕ ዘሎ ዝበሃል እንድሕር ኮይኑ ነቲ ኩነታት ብደንብ ዘይተገንዘቡን ዘይተረድኡን ኣካላት እዮም ዝኾኑ ዘለዉ ኢልና ኢና ክንወስዶም ንኽእል ማለት እዩ ዝውሳነ ማእኸላይ ኮሚቴ ኸ ኣብቱ ናይ ኩናት ምፅሕታር ግደ ይህልዎ ዶ እዚ ኸ ብኸመይ ንሪኦ ከም ትግራይ ሕዝታ ውዕል ፕሪቶሪያ ዝበሃል ኦልሬዲ ፈሪሱ ኣሎ ድሕሪ እዚ ምፍራሱ እንደገና እቲ ዝነበረ መንግስቲ ናብ ቦቱ ይመለስ ኢና ንብል ዘለና ንሕና ማለት እዩ ብወገን ትግራይ ውዕል ፕሪቶሪያ ኣፍሪስና ኢና ኢልና ይንሓስብን ልዕሊ ዓቐን ኢና ተፃዊርና ፀኒሕና ዝኒአና ክሳብ ህዝቢ ማለት እዩ ስለዚ ስሩዕ መንግስቲ ይመለስ ስሩዕ መንግስቲ መንግስታዊ ስራሕቱ ክሰርሕ ክኽእል ኣለዎ ሕዚ እውን ድርድር ዘድሊ እንድሕር ኮይኑ ምዝርራብ ዘድሊ እንድሕር ኮይኑ ብወገን ትግራይ ኣብቲ ውሳነ እውን ቅሩባት ኢና ዝብል እዩ ማለት እዩ ካልኣይ ከዓ እቲ ናይ ውሽጢ ፅሬት ሕዚ መንእሰይ ብኣውቶቡስ ዝኸትት ዘሎ ላብ ኣዲስ ኣበባ እኮ ፅሬት እዩ ፅሬት እኮ እዩ እዚ ምሁር ዝኸትት ዘሎ ላብ ኣዲስ ኣበባ ምሁር የለ ዋላ ጋዜጠኞ የለ ካልእ እኮ ንዓቶም ፅሬት እዩ ትጸረላ ማለት እዩ ውድም ይጸረላ ህዝቢ ትግራይ ማለት እዩ ዝኩሉ ኣብዚ መቕመጢ ሲኢኑ መንእሰይ ከመይ ኢሉ ከም ዝውዕል ዘሎ ማለት እዩ ትጊዜ ልወልዎ እውን ነዚ እዩ ማለት እዩ ሕዚ እንደገና ነዛ ናይ ቤት ምክሪ ነባር ውዝፍ ቤት ምክርና ይመለሰልና ዝብል ዝተቃወመ ከዓ እንደገና ፅሬት ክካየድ እዩ ካልኣይ ዳግም ፅሬት ክካየድ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ሕዚ ውዝፍ ቤት ምክሪ ከይኮነ ተመሊሱ ዘሎ እቲ ውዝፍ ዝነበረ ናይ ጦርነት ንሱ እዩ ዝምለስ ዘሎ ምክንያቱም ተንከይድታት ዘርኢኻ ንሳተን እየን ማለት እዩ ንመክት ክንብል ከለና ሲ መኻተ ታ እዩ መኻተ መብዛሕትኡ ሰብ መኻተ ክለዓል ከሎ ናብ ኩናት ዘምርሕ ይመስሎሞ መኻተ ኩሎም መድያዊ ምንቅስቓሳትና ክንገብሮ ዝግበአናስ ብቻ ኣብ ኩናት ድዩ ከመይ ኢኻ ትገልጾ መኻተ ታ እዩ ትርጉሙ 00 ኣብ ልዕሊ ትግራይ ተኣወጀ ጥፍኣት እኒአ ኣብቲ ዝሓረፈ በቲ ኩናት ናይ ትግራይ ዘርኢ ዘለዎ ዝበሃል ኣካልስ ኩሉ ክጠፍእ ትግራይ ትበሃል ካብ ካርታ ክትሕካኽ እዩ ነይሩ ምንቅስቓስ ማለት እዩ ነዚ ንምግባር ዘኽእል ናይ ሃገራት ድጋፈስ ይኹን ናይ ክልላት ድጋፈስ ይኹን ናይ ሰራዊት በዝሕስ ይኹን ናይ ቴክኖሎጂ በዝሕስ ጋዓገል ጠምስ ይኹን ብዙሕ ነገር ተገይሩ እዩ ኣብ ትግራይ ማለት እዩ ይኹን እምበር ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ኣይጠፍእን ኢሉ መኪቱ ብዝኸኣሎ ማለት እዩ ኣብ ግንባር ኣብ ደጀን ዋላ ወፃእ ኮይኑ እውን ማለት እዩ ስለዚ ነቲ ኩነታት ዝተማልአ ፅንተት ካብ ምዃን ብዝተወሰነ መልክዕ ዝዓገተሉ ኩነታት ፈጢሩ ናብቲ ውዕሊ ናይ ፕሪቶሪያ እውን ክንሰጋገር ዝኽኣልናሉ ኩነታት እንደ ግን ስቲል ህዚ እውን ናይ መኸተ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ ዝተዛዘመ ጉዳይ ኣይኮነን ናብ ንቡር ተመሊሱ ኢልካ ትወስዶ ኣይኮነን ናብቲ ናይ ሕገ መንግስቲ ስርዓት ተመሊሱስ ብስርዓት ክኸይድ ዝኽእለሉ ኩነታት ኣይኮነን ዝኒሀ ማለት እዩ ስለዚ ትግራይ ካብ ናይ ኢትዮጵያ ፌደሬሽን ስርዓትስ ተገሊላ ዘላትሉ ኩነታት እኒአ ተሳትፎ የብላን ውሳነታት ሕግታት ኣዋጃት ካብ ናይ ትግራይ ተሳትፎ ወፃኢ እዩ ዝግበር ዘሎ ስለዚ ብተመሳሳሊ ኣብ ክሊ መጥቃዕቲ እያ ዝኒሃ ማለት እዩ ሰላሕታዊ ኩናትስ ኦልሬዲ ካብ ትግራይ ገሊሱ ኢልካ ክትወስዶ ትኽእል ኣይኮነን ይቕፅል እዩ ዘሎ ማለት እዩ ቀጻልነቱ ብዘረጋግፅ መንገዲ ኣብ ዕኔኔ ብዝነብረሉ መንገዲና ንኸድ ዘለና እንታይ ኢና ዝብል እናተኣሳሰርኩ እየ ክሪኦ ማለት እዩ ንምንታይ እዩ ከምኡ ዝኸውን ዘሎ ዝብል እውን ንምንታይ እዩ ከምኡ ዝኸውን ዘሎ ህዝቢ ትግራይስ ምርጫ ኣይኮነን ተብዝሐው ዝበዝሕ ናይ ትግራይ ኢሊት ዋላ ምሁር ይኹን ዋላ መንእሰይ ይኹን ምርጫ ኣይኮነን ኩሉ ግዜ ናይ ህልውና ሓደጋ ክነብር ግን ጌርና የለና ይነብር ኣሎ
መጨረሻው ኸይና ድማ ናይ ተለሓለፈ ጦርነት ከይኣኽለና እንደገና ላብ ዳግመ ጦርነት እንደገና ተአውጀሉ ሕዛ ኣነ ተአውጅ እየ ዝብለኮ ጦርነት ወረደ ተአውጀሉ እየ ዝብል እንደገና ኸልኣይ መን ኣዋጅኡ ባዕልና ሕወሓት ዞም ሕወሓትና ንብሉ ዘለዉ ሕዚ ዞም ልውልቆም ጥራሕ ዝሓስቡ ልውልቆም ጥራሕ ዝነብሩ ጦርነት ኣውጆም ኣለዉ እንደገና ባዕልቶም ኢለ እየ ዝሓስብ ዚያው ምምሕዳር ትግራይ ተመዛበልቲ ወገናት ግዝኣታዊ መሬት ትግራይ ክምልስ ትፅቢት ተገይርዎ ነይሩ ብጣዕሚ ዓብይ ትፅቢት ግን ድማ ኣይኮነን እሞ ትቤት ምኽሪ እዚ ናብ ቦትኡ ምምላሱ ተመዛበልቲ ወገናት ኣብ ምምላስ ወይ ከዓ ልዕላዊ ግዝኣት ትግራይ ኣብ ምምላስ ጉድእታይ ክኸውን ይኽእል ያው أفتح على بريتوريا وأنت جزيء من محدار كتايش كله ونستايش هلا علامات الله بوانا نتكسر حنز جبا حمش تاين تنحمش تستوحلا مالتي تحنتي ناهز بتجري إحنا الناس سلام ستا نايم الرجاس قد إذا خون مالتي تعصيلات مس حويات نادق مهنس ناي تجري لمعت نايم قصال قد إذا مس مالتي أفتح على بريتوريا زلوا متكلات كلن كتجبارة بزي مش الشرف يبل أصلوا على تجري جونوسايد تفسمي خم حزبي نايزر مدفع وانجل بالإعلانات تفسمي إيه مالتي وزيون تحت تزن صارلو باب علم لخم الجوائيات حتى تنزل رجاج صارلو خنا تحت نايم مفتار ملك عزلوا إيه مالت مودعته إجن نفس سرعة زخانة منجست الشجاجيرو يخقهم زجباتي جزياو من محدار مالتي بس درجة زي كسر حز جبا صراحة تصريح دي انتلنا أي سرحان مالتي زي سرحان له مخنيات حالتنا أي مواقع سجمون النهوا بتدرجة نسون خيد كاو حلف كل كلها نوعله خم سرع من جستجيرو أواجر كيقو ممرحر كيقو كاو حدا ما أخلون إنه حزن كله سرح كسرح بزاق الملك نمخد بتعمد السجام زنورا من محداري زخون زلوا مالتي سلازوجتات نمجبر بتعمي تسجم حزبنا نملاس سيخون ولو على ونتنا نمرججاس سيخون بستخال من قد تخيل يلك أخو سرزك عليه كونان مالته زي بحد وجن بيننا خنصر حزب بقى كونان مسمع خلاي من قصة حاجة كخسر حزب بقى زنارة زي كونان له مخنيات نايم خلاي من قصة فقد الناس سلا زي نورا يتوانا كوناتاتو تناهز من قصة هزون تدرادي ردي خم قبر زخيل بخالي ملك عيل كان تريها كيدا خيدا تنولا زلنا نايم خته قدايا بوانا نتمس زلا مالته سرع من قصة يدلينا له تتأخر من قصة كحد ما أخل مريحنا الذهب من قصة يدلينا له بهالكله تامخته وسيدنا بزحشة بركي حزب تجري بنوشتكي سارة نتامخته وديوس نبز حشة هوا والسجر لا عدل نايم مفتار قد آيات خون زلا مالتي زي عملت حزبنا مربط مجمرات جزءاتنا نسخ خون زي سفراس يخون أو زلع عتقوس يخون كويس حزبنا مربطه ملص ما نبابرؤ كيجمر دحرو زلنا قبل معاتنا من قصاص زات ولا خنا نايم مفتار قد آيات خون مالتي وزي كنجبر ونجورم خون عينة من قصاصات بوجن ما خلاي منقستي سفح زخنا خوينا تبلع لنا خلع خمس الردوء مالتي سلازي بزخنا له ساعات كعا نحنا ون كنجبرن الجبرة ملسون تحسب زجبرة يخون زل وزب لي مالتي حزي بلصقنا صلا ايكونن فيدرال صلا ايكونن كبل كلخو فيدرال منግስት صلا ايكونن كبل كلخو عبل الحزب تجري صقم يفطرن مالتي ايكونن ግፍ ፈጽሙ ጀኖሳይድ ውን ፈጽሙ ይፍተል ለህዝብ ትግራይ ማለት እዩ እዚ ምንም ዘይካድ ሐቅ እዩ ዋላ አነ ተኻድኩወስ ጽባሕ ንጎ ምንም ካብ ተሓታትነት ዘምልጥ የለን ግን ከመ እዩ ተፈጢሩ እሱ ውጽኢት እዩ ተኡዝ ፈጠርና የፈላላይ ዘምጽኦ ውጽኢት እዩ ማለት እዩ አኡ ፈጠርና ፈላላይ ሕዚ ገንፊሉ ዶ መጽኢት ማዕበል 2007 እዩ ኮይለካ 2007 መንዲ ነይሩ ሃይለ ማርያም ደሳለኝ ኮይ ነይሩ ንሕና ውን ጎን ኸቢውና የኮን ነርና ለሃይለ ማርያም ደሳለኝ ደይኮነ ነው ይኹቀስ ግቦ ነይሩ ምናልባት ወነት ዝመጸሉ ብሄር ደህደን ደይኮነ ነው ይኹቀስ ነይሩ ግን ከንታ ነይሩ ኣብ ቁጥጥርና ውሽጥና እቲና የነርናኮ ተስታውስ እንተ ኮይንካ ብዙሓት ክላስተራት በምክትል ጠቅላይ ሚኒስተር ናይ መንደኾን ክላስተር በምክትል ጠቅላይ ሚኒስተር ናይ መንደኾን ክላስተር ተባሂሉኮ خبيونا يئنا نيرنا دبرتين حدا نيرو نديهم حدا دبرتين نيرو خالتهم لا نيرهم بصحت بقى خبيونا يئنا نيرنا دبرتين كلهم حيل مريم دسالين يمكن سلطان خلق كله ناب دكتور ابي خرك كله كابا يدحن كايلو ويو ززارو زلو زربات صباح نغو قال اسل علوت سباتهم كله كابا يدحن كايلو ويو مخنياتهم انا تاثير انيرو وشتو نمباليو سلازي كوم سلازنبره زرو زرو نساتهم يوم نيرهم وزبل سلازنا ورأيو أنا إحنا الشعوب على أي فيدرال منقستي إلنا دنيرنا ناي بوليتيكا فلا لا أينا نمليرنا زز ما تزول تقراوي كل خلتش حن شو عتنا توقع نبرة خلتش حن شو منتن لا توقع نبرة خلتش حن تش عنتني لا توقع نيرة نحنا نينا
الشعب انت أنا نولينا أوشتنا ناي مريحنة حدنت ناي التحساسبا ناي تقوار حدنت تفتير الله سلازي أوشتنا زولو تساقميو إنا نمليرنا حسب كلتشحن شوعتن كلتشحن شومنتن كلتشحن تشعتن كلتشحن عسرتن مالتي 4 عامات حزب تقراي تقطقطن الشعب تاعنا نوليرنا نحنا سلازنا زلنا الله مالتي إذا بوليتيكا زيجن كوف فيلكا مقرام كنقرم لنا يقرتاون لنا كوينا أفتاز نبرت ناي مرجع زيد لنا يسب سلاز تمرت أجن زيها تقول في نجار بقى تافر جزياو بمحدار ناب بهزوز تمرت أمانجستي كم إنا خنساجر نقل بفلاي حزي ما أخلاي منجستي أو مونجنا أفعل على نخفت أرون أو يسرح اللي بما أخلاي منجستي مو إذا خم إنا خن عقدو زجب بأننا هذه ما قاليو كاب جزياو منجستس أو جزياو منجست ناي بريتوريا وصيتيو بريتوريا فاريسلو بريتوريا بزفارسلو ها جزياو منجستس قصلا له هنا تاتي لنا سلازم نسون بو ينتن كجبر زخيل مالتي وزي كبحال كله جزياو منجستي وصيت بريتوريا سلازو خنا نوع قديفنا نفس سروع منجستي زمارتنا يا منجست نملاس يزبحال زلو قالوا يسب ناي والكسبات ممصا موراد غير زحسبو بزحي مالتي نص يكون نحنا نزرر زلنا ناي سرعات قداي نخونتاتنا بزمتن ملكع نخل بزما خلا ملكع تساتفون بزلوا ملكع بزحشه عقمن بقعتن كمرح زخيل سرع منجست مالتي كلهم كمالهم زقبهم رقحيتات مالي كمرح زخيل سرع منجستي ناي متكال قداي تتزرف زلوا مالتي اب كل زي ماني مرح من بريزيدنت يخون من كالي يخون من قال يخون نص خال اي قداي يخون زلوا ناي وعلي بريتوريا سلام زتفرمه جيزة مجزئي ويدما اتطورنت يطاطاوا بيلمبر امونغو مريحنت زنبره ناي متاممانغن انديام بزياده ايو خيرو تناي مطرطار حفيلو مالتي سلازي تمتاممان يفطرن تناي سلام وعلى بريتورياسي متاممان يكونن فطيرو كلتيኦም حيلتات انا ولا ننتن يزب زلو كلتيኦም حيلتات جيزة يوم كزيهم خمي بلني كم أزولك هذا اللقطة ناي سلام وعلى بريتوريا مع الدقيقة جيزي أيو حزتها دليت حزون تناي فيدرال منجست السلطان نسان ممكن تعطي يازولك هذا اللقطة حزتنا حزون ساعتنا حزون تعز اللون نتجري سيكونن بفتصم حدا وديهم نتوع على بريتوريا مستفرمة وديهم تقيموا وديهم تحريو هو مسألة أيلم تقبلنا يلا أيلم دكنا مليسون أبوي سبحات تايلو جيزة معدق وقنا نايلو بتعم زجار من دما أمباسادر عدي سالم بالله ما دما نزوم نايتا اسمه لمن تأخذ مشروع عدم جيكم وام قال ملا سقع حزي تبيت مخرج الوام كله انتايلو هو زارو كله نسون دقيم وام مالتي سلازي جيزة معدق جيزة معدقين من بمنتا يقليصوا أو وشتنا نمتعرراي نمصراي كالأخال إلو قليصوا مالتي كاو عتقهم موردو تباهلو عتقنا ينوردن سلام زدلي كم يجيرو عتقي أوردي يبال عتقهم موردو بقات عتيق زنبرا نا نورمال هيوتي ملس تباهلو تحريو بفتصم عتقي أيوردن يلو سلام زدلي كم يجيرو عتقي أيوردن زبل حادا بلالي كاو دما مريت تجراي بتحجة منجستي ملست إلو إلنا في فيدرال زلوا دما تيجيلو أزوي سلزة يسمع ويد ما خبير سلزة خانة يكونن مريت تجراي حجة منجست الله مالتي ولا توم زحزونس بفتح بملؤ لبوا ما يهرسون ناي تجراي مخانو ما نمسوي فلت أيو مالتي نسون ما تحجة غيروا كخونا يخندحر ده عتك زي وردو سلزين السلام قروات يكونن زبل كدم غيروا مالتي تحريو خلتي أمنا من تأتي أمنا مدلاو خاو دكتور عدي سالم بالليما وش تناون كنت أريلو تحريو اللي ما نكتري قيدا من تهم فرمتي مريتنا قدن كملسيو نحنا أنت زي ملسنا يونكو نحنا تصانيفنا ونكو تحرينا زبط زلق ملسيو بمريت الدردر يلا مريت الماننتن فلا لي خزر رأس لزي كونا مالتيو نهيزو تقراي ماننت يكون مريت يكون خالق يكون نحناس توسيدو النمبر نماتنا وني وصدنا جن انتايو ناي مريت حتى له نا إيكونومياوي حزب تجراي عني أيا ويو كالو واجواج لزلنا أي نمبر تجراي كم تجراي عني أيا فريسة أيا تكالات ناي تعنا تكالات ناي تمرت تكالات حزست ممرت راح يكون أنكو
ተሰውኢ ዘሎ ተዘምህረሉ ትካላት ዝተዝሕክመሉ ትካላት እውን ይፈሪሱ ዘሎ ስለዚ ብኢኮኖሚ እውን ክንደይናይ ከም ዝተሃሰና ማለት እዩ ብኢኮኖሚ ብማሕበራዊ ክንደይናይ ከም ንህሰ ዘለና ካልኣይ ከዓ ዘይተምሃረ ትውልድ እኮ ኢና ሕዚ ከዓ ዝመጽእ ዘሎ ተለይተምሃረ ትውልዲ ንጽባሕ ንግሆ ንኸፍሉ ዕዳ ኣሎ ትናይ ትምህርቲ ጽሬት ትናይ ካልእ ምክንያቱም ጦርነት ክጅመር ከሎ ዝተወለደ ህፃን ሕዚ ወዲ ክንደይ ኮይና ኣሎ አሽዑ 7 ዓመቱ ዝነበረ ሕዚ ወዲ ክንደይ ኮይና ኣሎ ስለዚ ትናይ ትምህርቱ ፍልጠቱ እውን ምንታይ ዝተበለ እዩ ኣብ ናይ ጦርነት ስነ ልቦና ዘሎ ምሁሪና ትሕዝ ዝፍጠር ዘሎ ማለት እዩ ስለዚ ብኩሉ መዳይ ዝተሃሰየት ትግራይ እያ ዘላ ማለት እዩ ግን በሰላም መንገድ ክፍታሕ ይካኣል ደወ ኣነ ይካኣል እየ ዝብል ምክንያቱም ማንም ሰብ ሕዚ ታዩ በቃ ክንበርክኹና እዮም ዝደልዩ ዘለው ክጥፉና እዮም ዝደልዩ ዘለው ስለዚ ንሕና ተጠፊና ንሕና ተንበርክና ከም ድሌቶም እዮም ክኾኑ ዝደልዩ ንስልጣን ሓደጋ ከይንኾን ድኾን ስጋቶም ስልጣኖም ዋላ እንታይ ሸዕ ዓመት ዘይነብሩ እንታይ እተወና ሸዕ ዓመት ይነብሩ ንሕና ግን ጠጠው ኢልና ክንከደለና ጠጠው ኢልና ንኸደሉ ዕድልና ክንፈጠር ዘለና ምክንያቱም ለኣና ክንበርክኹና ዝደልዩ ዘለው ሲ ኣብቲ ስልጣኖም ሓደጋ ለኸይንኾኖም ስለ ዝፈርሑ እዮም ዝብል ኣይንኹኖም ሕዚ መጀመርያ ንለዓል ምክንያቱም ናይ 2060 ኢና ተመሊስና ዘለና ሕዚ ናብ ስሳታት ኢና ተመሊስና ዘለና ንድሕሪትና ተመሊስና ዘለና ስለዚ ሕዚ ብልምዓት ጀጋና ኮይና መጀመርያ ንቕነ ገዛና ዓጺና ደን ስራሕይ ገዛና ዓጺና ገዛና ዓጽ ወቢልና ልበለ ይበልሰብ ብኢኮኖሚ ብኩሉ መዳይ ደን ማዕብልን መሬትና ክምለስ ደው ብሕጊ ይመለስ ጽዑንተ ንፈጥር ሕዝቶም ናይ ዲፕሎማሲያዊ ዓቕምና ንስምዕ ባ ነጦርነት ሕዚ መጸና ክንብል ናይ ዲፕሎማሲያዊ ዓቕሚ ብዙሓት ላይ ጽሓፍ የለውን መሬትና ይመለሰልና ብምንታይ በተሕጊ ሕጊ ኸልመን ይዝደግፍ ንዓና ይዝደግፍ ስለዚ በተሕገ መንግስቲ መሰረት ምስኡ ዘረኽብ ነገር የብልናን هزون كندرادر دلواتنا خنمايت دلواتنا ناب كينات زمرح نجر كهلونا خخيل يقولون كسب هز بزح واقع خفيلنا لنا بزح دم فاسيس الله بزح حوات تخافيل الله بزح نبرات ونتقفي الله لمعتنا زبلون ندحر التماليس الله مالتي سلز ناب كينات ندحر أثينا توسخينا هنكفل نسرد إيو أزي والله خوينون جن بوجن منجستي إثيوبيا هزون دلونا تندحر هاللي خوين بوجن حوات نمدردار زيز بهال سجام على يلنا هنوسدين خيلن مالتي جنمن يا زلات أخو عشينا ندحر وسيدنا أما أخلاي منجستي يا زلات أخو عش مالتي كابزي وسع زهلو ما مارسي نخلو يتأكم ديود الكانت وسيد كاي يتأكمن أبكينات أتي خاص بزي زخونا نجار كويس يلكا يتحسبن مالتي كينات بلع عصبي ولا بلع نمرتي مدفع عدوني مالتي فوتي خايكم كانت أتو كيف وتخا حتى أتو مالتي كم حزب خابت تتأفق خم عد خم كابت تبرس ممارس أبسان كارلو ساعتي حتى أتو نابكم زوال نجار مالتي دردر وسناي نجاري تزراري منا مفتاحنا قمت نخيلنا بوجن تجري تدقق قام صاوعتي جبر الله ندرادر مفتاح نجبر زول بوجن إثيوبيا صبغ مال سندحرتوا هي بوا خوينو زحش خوناتات في التاريخ اللي لنا نوصل لخوناتات يزهلوا مالتي ولي بريتيرا نفرسه تخوينو محورسه عالم سقطا مريض بواننا زملكاتو انتخم لسازخل بوجننا جن تدقق قام دبدابيتات يصحف نيرو مالتي افتناي ماخلاي كوميتي اخيباتات كنال الكلنا ون وعلى بريتيريا يفرس كم زلوا مرأيتاتو وانت جيرو بزرزر ناتقمت أزخدلو خناتات نيرو سلز بوغن ودب ناو أفريكا حبرت ديو نفتاز الدرادرت أمريكا ديو ولا ناب يونايتد نيشنز زملكتهم أكالات أوروبا حبرت وان كي ترفا سرع دبدابيتات يصحف نيرو وعلى بريتوريا ناو حدا قاعد طلو ناو حدا قاعد دحر زعات خوين خيدو ناو كينات زمرح له خناتات في التاريخ الليو هزين تخوينو خعاب أب تجري راح يكونن أو إثيوبيا راح يكونن أما برا أفريقيا زول تقال الخناتات ون حدا قاخل لو يخيليو مستي أي حرب تقانا مهلاو ناي عالم نقدي بزم دايزي بزحشة قصرين برسنتن ون زنقاسا اسمس مخانو أبز خباب وزي كيناتن هوكاتن دحر تفاتيرو تايك صعب يخيل زويل جلس ينيرو نعنا طرح زي كنا صعبينوس نني عالم نقدس يخون نني عالم محبر سبس يخون بتاع حدا جنيا ومسلا زخنا قالتفكم زو قدايزي فتح تجبرلو منجست إثيوبيان حوحاتن ناب دردر كنمص تن كتجبر ازغبا النغرات كتجبرا خغبر خلل وزبل بتدغاغامي حتى يقرب نيرو اي مالتي غبو ملاش يتوهاور نيرو ابتوان يخون بر بعدما يفتا مسناي صلمت زنار خوينات تاساسيرو دارغا كلهم ملس خبوز فتن لخونات نيرو
ግን ዘላቕ ዝኾነ ፍታሕ ዘምጽ እዩ ነይሩ ተኸምኡ ዝበለ ካይዳታት ኢልካ ግን ክትወስዶ ትኽእል ኣይኮነን ብዋናነት ንምንታይ እዮም ስቕ ኢሎም ዝብል ግን ክምልስዎ ዝኽእሉ ንሳቶም እዮም ያው በአና ወገን ግን ክንገብሮ ንኽእል ነገር ጌርና ክንወጽእ ክንክእል ኣለና ናይ ውሽጥና ዓቕሚ እቲ መሰረታዊ ነገር ዝብል ሓሳብ ስለ ዘሎ ክንገብሮ ዝግባእ ምድላዋት እዩ ክግበር ዘለዎ ዝብል እቲ ሓሳብ ማለት እዩ